الله تعاليٰ جي ذات بابرڪات عزرائيل عليه السلام کان پڇيو، اي عزرائيل ڏي خبر، ماڻهن جا روح قبض ڪندو آهين، ماڻهن کي موت ڏيندو آهين، ٻار معصومن کي موت ڏيندو آهين، جانورن کي موت ڏيندو آهين، بيمار پوڙها پوڙهن کي موت ڏيندو آن، پر عزرائيل ڏي خبر، اهڙو به ڪو ماڻهو هو جنهن جي روح ڪڍڻ وقت توکي رحم آيو هجي؟ تنهنجو ته ڪم اهو آ ماڻهن جا روح ڪڍڻ، پر اهڙو ڪهڙو ماڻهو آ جنهن جو تو روح قبض ڪيو هجي ۽ توکي ترس آيو هجي، رحم آيو هجي؟ عرض ڪيم منهنجا مولا! ٻه ٽي جايون آهن پر انهن مان توهان کي ٻه ٿو ٻڌايان. سمنڊ ۾ سمونڊ ۾ ٻيڙو پي ويو، ڄڃ هئي ان ٻيڙي ۾. تو رب ڪريم حڪم ڪيو ته ٻيڙي کي پر هڻي ان کي ٽوڙ، ٻيڙي کي ٻوڙ. پوء جڏهن مون پر کنيو، ٻيڙو پاڻيء مان ڀرجي ويو، ٻيڙو ٽٽي ويو، ڪنهن کي پاٽيو هٿ آيو، ڪنهن کي ڪهڙي شيء هٿ آئي، ڪي ٻڏي ويا، ڪي ٻڏڻ وارا ها، پر منهنجا مولا هڪڙو پاٽيو هو، ان پاٽي تي هڪڙي مائي صاحب آهي، جيڪا پوري مهينن سان هئي، نو مهينا پورا ها، ٻار پيدا ٿيڻ وارو هو، پوء ان مائي سمونڊ ۾ ان پاٽي جي مٿان ٻچي کي جنم ڏنو، اڃا ٿورڙو اڳتي پاٽيو هليو تو رب حڪم فرمايو ته هاڻي ان مائيء کي به ڪيراء، ان کي به ختم ڪر. اي منهنجا مولا! تون بي نياز بادشاهه، قسمت ڪا لکا ڪڀي ٽل نهين سڪتا. خدا ڪي سامني ڪسي ڪا زور چل نهين سڪتا. تنهنجو حڪم ٿيو، مون ان جڏهن مائي صاحبه کي ڪيريو، ان وقت مون کي ان ٻچي تي وڏو رحم آيو. کلي سمنڊ جي هيٺ هن پاٽي تي هي ننڍڙو ٻار معصوم، ماء وئي، هاڻي ڇا ٿيندو؟ ان تي مون کي ڏاڍو ترس آيو، رحم آيو. الله سائين فرمايو، اڳتي هل. عرض ڪيم، منهنجا مولا ٻيو رحم تڏهن آيو جڏهن شداد ڪافر اوهان جي مقابلي ۾ بهشت ٺهرايو، بهشت جوڙيو، بهشت تيار ٿي ويو. پاڻ آخري افتتاح ڪرڻ پئي ويو، ويو پئي ڪم مڪمل ٿيو، افتتاح ڪرڻ جي لاء شداد ڪافر نڪتو، جڏهن ان پنهنجي مصنوعي جنت جي چانٺ تي قدم رکڻ وارو هيو ته تو رب حڪم ڪيو ته شداد کي گهوڙي تان ڪيراء. هن کي مار. مون سوچيو ته هي ڪروڙون خرچ ٿيا ان زماني ۾ هيڏي ساري هن جنت ٺاهي آ، وڏي محنت ڪئي آ، ليڪن آخري ديدار نه ڪري سگهيو، جنت کي ڏسي نه سگهيو. مولا! تنهنجي حڪم تي مون هن کي ماريو، روح قبض ڪيو، گهوڙي تي گهوڙي تان ڪيرائي وڌو، ليڪن مون کي ٿورو رحم آيو، ترس آيو. منهنجي پاڪ رب ڪريم فرمايو، اي عزرائيل! سڃاتئي ته اهو شداد ڪير هو؟ منهنجا مولا مون ڪونه سڃاتو. الله پاڪ فرمايو، او پاٽيء وارو ٻار اهو شداد هو، جنهن کي مون ايڏو نوازيو، ايڏو نپائي مون ان منزل تي پهچايو، بجاء شڪر گذاري جي خدائي جي دعويٰ ڪري ويهي رهيو، چڏا ڪم ڪري ويهي رهيو، مان رب سان مقابلو ڪري ويهي رهيو. او منهنجا پيارا! ته ڪجهه اهڙا ماڻهو ها، جن تي خدا جا احسان ها. الله سائين انهن جي مٿان ٿورا ڪيا، انهن کي بادشاهيون ڏنيون، پر هو رب ڪريم جا ناشڪرا ٿي ويا، ڪفر ڪري ويهي رهيا. انهن منجهان هڪڙو نمرود به هو. الله سائين ان کي نوازيو، وڏو نوازيو، پر هن خدائي جي دعويٰ ڪئي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ملائڪو! منهنجي طاقت جي اڳيان هن جي طاقت ناهي، مان چاهيان ته پنهنجي ڪمزور مخلوق مڇر جي هٿان به هن کي مارائي سگهان ٿو.